جایش خالی دیگه. عزیزای دلم سلام، خوبین؟ جان جم جوره؟ بخیرین؟ امیدوارم که جور باشین، صحتمند باشین، کنار فامیل مهربان در هر جای دنیا که هستین. دوستای ناز مهربان دلم، خوش آمدید در ویدیو نوی. امیدوارم که نیک باشید. ماز سر مه رهی شدم دیگه، خوردنی مه زیاد رهی شده د پارک حسینیان. مگه که بعد از افطار بوری د پارک، بس جایشون خالی دیگه. تا آخر ویدیو قد از ما باشین. ما قد اولادا رهی شدم و هم دم دروازه دیگه، بیخینیم بوری د پارک حسینیان. بس د پارک دیگه خوشی انشاءالله. سلام دوستا، جور خوب باشین. همو طور دوستا، مو رهی دی پارک، پارک حسینیان. بس تا آخر قد از مو باشین. ما ده پارک هستی. پارسال مکمل جور نبود، اندر پارسال هم ده دو سال قبل هم. همونطور که نانیم گفت، مو پارک آمده دی، بس یک لحظه ششتی، چای خوردی. حالی یک دو کلیپ از اینجی برای شما گرفتم. ای ساید خوب بود، اوقس رش نبود، مردم چیز که بود، دو طرف بیش گازا بود. بس امزو کوشش کردی که از اینجا یک دو کلیپ برای شما بگیرم. اینجا ما آمده طرفی گازا والاش. البته ای گازا از پیش نبود. I think یعنی که ما نوروز هی جور کده دیگه، باید جور. مو پارسال رفته بود، اوقس چینجز نبود، کم نورمال بود، خوب بود. حالی نو گازا ره جور کده. ساید زرد کلر معلوم موشه، این گاز بود، البته امشو گاز خراب بود. ما کوشش کردیم که امزو اینجا برای شما کم ویدیو بگیریم، چون مردم از مو کم کم ریلکس نیه. بس اگر مشکل دیگه هم نیه، برای دیگه هم مسئله نشنم، بس برای شما یک ویدیو تیار شد. عزیزای دلم سلام، خوبین؟ جان جم جوره؟ بخیرین؟ امیدوارم که جور باشین، صحتمند باشین، کنار فامیل مهربان در هر جای دنیا که هستین. دوستای ناز مهربان دلم، خوش آمدین در ویدیو نویم. دیگه می‌بینین ما در آشپزخانه، مثل تکراری که برقا نیه، برقا رفته، آشپزخانه از ما کسته کمتریگه. شما از بزرگواری خو ببخشین، ویدیو کار رقم آمد دیگه، مایه دیگه. دیگه عزیزای دلم، این بیگاه آشپزی نداشتم، از خاطر مای روزه یه. دیگ میگ زیاد خورده نمیشه، دیگ داشتم، این بیگاه آشپزی نداشتم. دیگه گفتم پیرکی بیگاه پخته کنم، گفتم باش دیگه اولادا کم فروت چاٹ هم جور کنم دیگه. یعنی اینجی میوه گرفتم. بنفشه جان، کمره نزدیک بیرو. اینجی گرفتم شیر، 2 موجی گیلو شیر ره. بس خاطر که اینی شبته جا سنجان جور نم، جا سنجان فروٹ والا نموخوره، همو ساده جور نم. اینی آم ملایش گرفتم، بلده از خودون خو چیز، میوه والا از سو بخوره، خوب شه مایه، خودم خوش درم. دیگه دو دن باول گرفتم عزیزای دلم، بوره گرفتم. دیگه تا آخر ویدیو قد از ما باشین عزیزای دل. نوربندای مینج گرفتم سیو، خربوزه، مالټه. مالټه رم زی والا کټ کټ کدم که دانه شی آسو بر موشه، امزو خاطر دیگه. ره عزیزای دلم از خاطر که فروٹ چاٹ جور نم، البته قد جوس جور ننم، قنجغه پودر کاستر جور نم. قد پودر کاستر خوب شی مایه. دیگه اینجی گرفتم ټماټر. دیگه گفتم که ټماټر ره ششتم، قیله کدم، بجلی نیه، بجلی بایه، ایر جوسر کنم، سرخ کنم، بیلم منه فریزر که بلده میمان بخیر یگو میمانی امزو اچانک والا شنه. مثلا پیاز آدم، ټماټر آدم، تمام چیز که جوسر کده سرخ کده منه فریج، کار آدم فول آسان موشه نه. اره عزیزای دلم دیگه اینالی ایر جور نم تا که خنک موشه، ما پیرکی ره پختن. ایر بلده دو باول جور کدم عزیزای دلم. ای مثلا هم فروٹ چاٹ گفته موشه، هم کاستر گفته موشه دیگه. از خاطر که ما قد جوس جور ننم، قد چی جور نم، قد کاستر جور نم. عزیزای دل، مینم پودر کاستر ره انداز کدم. یعنی زیاد ایر تیره ننی، امی قسم اوگی بس. دیگه ریسیپی کاستر که استه د منه چینل مه استه. یک عزیزی گفته تو د بلیش بوره انداز نکدی، هم کاستر بی بوره ره شمو شکل. از خاطر که ما ریسیپی شی د منه چینل مه بود، دیگه ما گفتم همو تر خالی کاستر که جور کدم ویدیو گرفته دم. دیگه ریسیپی شما ایفته نگرفتم که ایفته ریسیپی زو گرفته شم. البته دیگه ریسیپی است، دیگه ویدیو است د منه چینل مه، رفته بورین دیگه ویدیوهای مه توخ کین، منیش ریسیپی کاستر است. ما زیاد جور نکدم عزیزای دلم، فقط بورای امزی یک دو باول جور کدم که همی دو باول ره بس کنه. اینه عزیزای دلم، فروٹ چاٹ از مو آماده شد. دیگه تا که فروٹ چاٹ یخ موشه، تا که چاٹ یخ موشه، از آن تبل دوره. اینی است بنانا والای شی، اینی که است آم والای شی. نوربندای عزیزای دلم، کاستر ره جور کدم، اینالی نوبت پیرکی پختو آمده. دیگه کار روزه. عزیزای دلم، ای بود امروزنه ویدیو نم دیگه. تا ویدیو دیگر خداوند یار نگهدار تمام شین. از مو ټایم افطار شد عزیزای دلم، مو افطار نی جای شیم خالی. دیگه دی بیگاه ده پارک رفته دی، ویدیو نی پارک کم بود. بس این بیگاه اینی ریزه ویدیو ره که قد شمو قصه کدم که آشپزی ندرم، اینی ریزه ویدیو ره من یک پارت شی به پارک، یک پارت شی اینی ویدیو نی بیگنه دیگه. عزیزای دلم، تا ویدیو دیگر در جای باشین، خوش آرام باشین. خداحافظ، وقت شمو بخیر.